میری تڑپ نال دعا، میری حسرت نال دعا، جتنے قدم چل کے آئے ہو مالک، قدم قدم عبادت شمار۔ عرشاں توں بلند اس بندے دا نصیب ہے جیندا علی امام ہے۔ ٻلیسو تاں ثواب ہوسی۔ ٻلیندا او ہے جنوں مدینے والے سید پسند ہن۔ کیوں بابا؟ سر ہلاوݨ دی بجائے زبان ہلائی کرو، بڑا وݙا ثواب ہے، بڑا وݙا اجر ہے۔ میں ڳل انجے نہیں کیتی، میں کھڑا آہدا عرشاں توں بلند قبلہ اس بندے دا نصیب ہے بھائی جان، جس دا علی امام۔ ٹھیک ہے جی، جیڑھے بچ ڳئے ہو، ڈھیر سارے بیٹھے ہو، میں کݙاں ہی نہیں آہدا، کہیں لمحے چ ہی نہیں آہدا جو تساں تھوڑے ہو، چونکہ جیڑھے بچ ڳئے ہو، چݨے ہوئے ہو۔ ہمیشہ چݨے ہویاں دی لوڑ ہوندی ہے۔ کربلا اچ ہی 9 لکھ دی نہیں، 72 دی لوڑ آئی۔ ایویں ہی ہے نا؟ ٻولو تو سہی میرے نال بابا۔ چاچا، ڳل میں نصیب دی کیتی ہے، بخت آوݨی ونڄݨی شے ہے، نصیب او ہوندا ہے جیڑھا قبر اچ ہی نال ویندا ہے۔ بھائی جان، بھائی جان، میں ادھر ویکھے، میں ادھر۔ ایک لمحہ صرف میں ادھر ویکھے۔ اجازت ݙیو، قبلہ صاحب دی موجودگی چ ایک ڳل کراں چا، میں وی چھوٹا جیہا طالب علم ہاں۔ اللہ نہ کرے ساݙا کوئی امام ہوندا افغانستان دا تاں سانوں اݙے بھڄݨا پوے ہا۔ ایویں ہی ہے۔ چلو میں مزید سلیس کر ݙیواں۔ 118 چک ہے، اتھے سارے شیرازی صاحب رہندے ہن۔ ہند توں سندھ تائیں شیرازیاں دے مرید ہن۔ مریداں نوں 18 چک آوݨا پوسی جو پیر 18 چک رہندے ہن۔ ایہا ڳل تاں میں کیتی ہے۔ بسم اللہ بھائی، سارے، سارے۔ اے تھوڑا جیہا کوشش کرو چا، ہک واری دی ہتھ کڈھو آ چا۔ تھوڑا جیہا کوشش کرو چا۔ چلو، ایک ماحول ہے۔ ہݨ آخری لمحات ذکر دے آ ڳئے۔ لالیا، ایویں ہی ہے نا؟ قبلہ، مریداں نوں 18 چک آوݨا پوسی جے انہاں دے مرشد اتھے رہندے۔ ایہا ڳل تاں میں کیتی ہے تے سارے تر تر میرے منہ در ویکھݨ لڳ ڳئے۔ اوئے اللہ دے بندیاں، کوئی امام ساݙا افغانستان دا ہوندا تاں سانوں اݙے بھڄݨا پوے ہا، کوئی انگلینڈ دا ہوندا تاں اݙے ونڄݨا پوے ہا، کوئی سعودیہ دا ہوندا تاں اݙے ونڄݨا پوے ہا۔ للہ، اے میرے ہتھاں ٻدھیاں در ویکھیں، تینوں اپیل پیا کرینا، اگر علی ولی اللہ پڑھدیں تاں اس ذات دا شکر ادا کیتا کر، جیں ہکے حویلی اچ تینوں 12 عطا کیتے۔ ٻولو، ٻولو میرے نال، ہتھ اچے کر کے، ہتھ اچے، حیدری۔ وݙے ہو، ٹھیک ہے نا بابا؟ ہکے حویلی۔ قبلہ، اجازت ݙیو تے جھنگ دی ٻولی اچ ہک ڳل کراں چا۔ جھنگ دی ٻولی اچ۔ توں کریمی ویکھ اس ذات دی، کتنی وݙی اس مہربانی کیتی ہے، علی ولی اللہ پڑھݨ آلے تے اس نال آلا تینوں ٻوہا ہی نہیں ویکھݨ ݙتا۔ ہائے، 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 ہائے۔ آئے ٻیٹھے ہو تاں یار، سݨو تاں سہی نا بابا۔ نال آلا ٻوہا اس تئیں نہیں ویکھݨ ݙتا۔ ہکے حویلی چ 12۔ پھر تیں علی ولی اللہ پڑھݨ آلے نوں مخاطب ہو کے میرا مالک پیا آہدے، اسے حویلی دا گداگر بݨ ونڄ، اسے دروازے تے کھڑو ونڄ، اسے دروازے نوں من لے، جس حویلی چ میں تینوں 12 عطا کیتن، انہاں دی وکھری وکھری قوم نہیں ہے، سارے دے سارے سید ہن۔ سارے دے سارے سید۔ مالک پیا آہدے، محسن رضا تھہیم نہیں پیا آہدا، مالک پیا آہدے۔ اے سارے دے سارے سید ہی نیں۔ انہاں دا کردار ہک ہی، انہاں دی گفتار، بھلا نہ راہویں، اے ہک نہیں، اے سارے دے سارے محمد ہن۔ ٹھیک ہے جی، میرا دل آہدے، اے ہن سارے دے سارے محمد۔ چونکہ بابا جی، اے بزرگاں ذاکراں دا ایک ذاکری دا جیڑھا قاعدہ قانون ہئی نا، او اے ہئی بھئی جݙاں آخری لمحات ہوون نا، تاں وت وارث زمانہ دا ذکر کرو۔ چونکہ اساں اوندی رعیت ہیں۔ ایویں ہی ہے۔ ایک ڳل کراں چا، فرض کرو، اگر اساں پہلے دے زمانے چ ناسے، تاں ساݙے کول ݙوجھے دا آپشن ہائی۔ اگر ݙوجھے دے زمانے چ ناسے، تاں تریجھے دا ہائی، تریجھے دے ناسے، تاں چوتھے۔ ایویں جس دور چ اساں پئے گزردے ہیں، اس توں اڳاں ساݙے کول گنجائش ہے کوئی نہیں۔ آؤ، اوہدا ذکر چا کراں، جیندی وجہ توں جہان روشن ہے۔ صدا ہے قبلہ، قصیدہ نہیں ہے، صدا ہے، جیڑھی میں پورے ملک اچ بلند کیتی۔ جیڑھے تساں سر پئے ہلیندے ہو، اس بادشاہ نوں ہݨ او ہی پئے سݙیندن جنہاں ناہی سݙݨا۔ اوئے ٻولو یار میرے نال تھوڑا جیہا۔ اوئے او ہی پئے سݙیندن جنہاں بھاؤا ناہی سݙݨا۔ ایویں ہی ہے نا؟ آؤ، اس نوں سݙیے جیڑھا پردہ غیبت اچ ٻیٹھا ہے تے مخاطب ہو کے پیا آہدے، تڑپ نال یاد کر، مینوں حسرت نال سݙ۔ میں ٻارہواں محمد تیرے نال وعدہ پیا کرینداں، اذان پچھے ݙیساں، زیارت پہلے کرویساں۔ سݙیے؟ سارے تیار ہو؟ ہݨ سر ہلا کے تاں نہیں سݙݨا۔ ہاں، سر ہلائیندے ہو، کرم آلیو، کوئی پریکٹس تاں نہیں ودے کریندے۔ ہیں؟ او ٻولے کرو یار، زبان نال کوئی ذاکر اݙ ویندے نا اللہ دے بندے۔ اے آ مولا، آ مولا۔ جڳ تے جیوو، مولا تہانوں وسدا رکھے۔ ہک ڳل شیرازی صاحب دی موجودگی چ کراں چا، اساں ذاکر کوئی بھولے نہیں ہوندے۔ بھاؤا کملے، ذاکر نفسیات دے پروفیسر ہوندے۔ انہاں نوں بھاؤ دے منہ توں پتہ لڳ ویندا ہے جو بھاؤ کیشا سݨدا ہے۔ میں کوئی بھولا نہ می بھئی میں لڳا آیاں۔ آؤ بسم اللہ۔ صدقے بابا، آؤ بابا، بسم اللہ۔ میں کوئی بھولا نم بھئی میں لڳا آیاں تے میں اٹھارہ چک دی دھرتی تے آ کے آکھݨ لڳ ڳیا، آ مولا، آ مولا، آ مولا۔ نہیں او میرا بھرا، نہیں او میرا چاچا، نہیں او میرا بزرگ۔ ایمان دی قسم ہے، سب توں پہلے میں او جاہ ݙٹھی ہے جتھے میں اپݨے سردار نوں سݙݨا ہے، کیا جاہ پاک ہے؟ اس توں وݙی جگہ مینوں ملݨی کوئی نہیں، جو جگہ دا ناں ہے منبر حسین۔ جگہ دا ناں ہے، ٻولو چا، منبر حسین۔ وت میں ݙٹھن بھاؤا تہاݙے منہ، انہاں چہریاں چوں کوئی چہرہ وی مینوں بھیڑا نظر نہیں آیا۔ قبلہ، ہر چہرہ مینوں مولا دا منتظر نظر آیا۔ بلکہ شیرازی صاحب، انہاں دے منہ توں پیا پتہ لڳدا ہے، صرف اے نہیں، انہاں دیاں نسلاں ہی انتظار کریندیاں رہیاں۔ اتھے بابا نالین عباس، اٹھارہ چک دی دھرتی ہے، منبر حسین دا ہے، چہرے مولا دے منتظر ہن۔ شیرازی ٻیٹھے ہو، تکھے سید ہو، صلاح مینوں ݙیو چا، صلاح ایہا ݙیو بھئی محسن رضا تھہیم کرے تے کرے کے؟ منبر حسین دا ہے، چہرے مولا دے منتظر ہن۔ اتھے میرا حق بݨدا ہے مولا نوں اپیل چا کراں، سردار میں 18 چک آیاں، ماحول میں ݙٹھی کھڑاں، ہݨ صرف تہاݙے آوݨ دی دیر ہے۔ عرش تیرے کرم کو چومے گا، فرش تیرے قدم کو چومے گا، عرش تیرے کرم کو چومے گا، فرش تیرے قدم کو چومے گا۔ جو رہا ہے ردائے مریم میں، وہ بھی تیرے علم کو چومے۔ بسم اللہ جلال۔ ہتھ چاؤ، بولو حیدری۔ بس بھائی۔ قبلہ۔ یا امام المنتظر! یا امام المنتظر! الاجل۔ نعرہ! انہاں دی تھوڑا آواز ودھاؤ۔ بسم اللہ بابا۔ قبلہ، نیندر آئی ہے تاں سراݨے منگوا ݙیواں۔ ستے رہو، جیڑھے اساں ترائے باقی بچ ڳئے ہیں، چار، او وت ستیاں تے پڑھی رکھسن۔ بسم اللہ بھائی۔ او جے نیندر آئی ہے تاں لالا، نیندر تاں سولی تے ہی آ ویندی ہے۔ میرا دل ہے مولا نوں اپیل چا کراں، سردار تہاݙے آوݨ دی دیر ہے۔ عرش تیرے کرم کو چومے گا، فرش تیرے قدم کو چومے گا، عرش تیرے کرم کو چومے گا، فرش تیرے قدم کو چومے گا۔ جو رہا ہے ردائے مریم میں، وہ بھی تیرے علم کو چومے۔ انج نہیں، میرا ہاں نہیں ٹھریا۔ ہک واری ہتھ چاؤ، ہتھ بلند کرو، ہتھ لہراؤ، لہرا کے انجے سݙو جیویں میں کھڑا سݙینا۔ بسو بھائی، سارے، سارے ہتھ چاؤ حیدری۔ ایݙے رواج ہی ہے۔ اچھا چلو بسم اللہ، کاوڑے ٻیٹھے ہو تاں لہہ لو۔ الحمدللہ۔ قبلہ، تہاݙی میں بڑی قدر کرینا۔ مولا امام حسین تہانوں سلامت رکھے۔ میری دلی دعا ہے، چونکہ ویکھو نا، جیڑھے صاحب علم لوگ ہن نا، دلی طور تے قدر کرین۔ میں آپ طالب علم، میں ایک خوشامد واسطے ہتھ کھڑے نہیں کروائے۔ چاچا داد دی لوڑ نہ آئی جو میں سکدا ودام بھئی میں ذاکر وݙا بݨ ویساں۔ او میری گݙی اتاں ہو ویسی۔ اے نہیں، تساں ہتھ کھڑے کیتن، میرا ہاں ایݙا ہو ڳیا۔ چونکہ میں اسے منبر توں دشمن دی اکھ اچ اکھ پاوݨا چاہنا، جیڑھا آہدے میں عزاداری مٹا ݙیساں۔ چیلنج ای محسن رضا تھہیم دا، اے مٹ نہیں سڳدی۔ دونوں عالم کا زین زندہ ہے اور محمد کا چین زندہ ہے، دونوں عالم کا زین زندہ ہے اور محمد کا چین زندہ ہے۔ یہ عزاداری ہے سب کافی نسل حسین زندہ۔ بسم اللہ۔ سارے ٻولو حیدری۔ او بسم اللہ۔ سائیں مینوں جیوو جڳ تے، مولا وسدا رکھے۔ ݙتے مینوں نین کوڑیندا توں پیا۔ الحمدللہ۔ بابا جی، ہک لمحہ میں ادھر ویکھو، ہک لمحہ میں ادھر ویکھو، ہک لمحہ۔ قبلہ، جیویں میں کھڑا آہدا نا بھئی، آ مولا، آ مولا، تے اللہ لوے ساݙی سݨ، تے ہو جاوے ہݨے مولا دا ظہور، سرکار دی ہو جاوے ہݨے آمد۔ قبلہ، میں ݙیساں مولا نوں کرسی صدارت۔ سردار، ایتھے ٻہو جو ہر بندہ تہاݙے چہرے دا عاشق ہے۔ بسم اللہ جی۔ ہر بندہ تہاݙے چہرے دا، ہر کوئی لیسی 12ویں محمد دا چہرہ ویکھ۔ قبلہ صاحب اٹھیسن، بھائی نعلین اٹھیسن۔ سردار، اے میری حسرت ہے، اے میری خواہش، اے میرا عریضہ۔ مولا، اے جیلے عریضے ہر کوئی ݙے لیسی، باقی میرے نال جو نہیں ٻولیا، باقی بچ ویساں میں۔ ہݨ کائی تاں میرے دل اچ ہی ہے نا، جیڑھی میرے دل اچ قبلہ میں لکائیندا نہیں۔ اڄ میں تہانوں منبر تے ݙسینا، میں چیساں کاپی، وچوں کڈھساں خالی کاغذ، ݙیساں مولا نوں قلم، سردار، اتھے مینوں ونڈ کر ݙیو۔ مولا آکھسن، محسن رضا، کیڑھی ونڈ کروینا ہے؟ میں آکھساں، صرف ونڈ نہیں، اتھے مینوں لکھ ݙیو، جو عطا کی امانتیں لکھ دے، جس نے جب کی خیانتیں لکھ دے، جو عطا کی امانتیں لکھ دے، جس نے جب کی خیانتیں لکھ دے، جس کی نیت یزید جیسی ہے، اس کے ماتھے پہ لعنتیں لکھ۔ اڳلے پچھلے ہتھ چاؤ حیدری۔ الحمدللہ۔ اللہ بھئی تہاݙی زندگی دراز کرے۔ امام حسین تہانوں اجر ݙے۔ میری ہمیشہ تڑپ نال دعا، اللہ میرے برادر حقیقی بھائی وقار حیدر سراج صاحب، بڑا شریف مداح خوان ہے۔ چاہندے ہیں حسین دے مداح خوان انجے ہوون جیویں او مظلوم چاہندے۔ ٹھیک ہے بابا، بھلا ہووے وقار حیدر دا، جیں ایݙے اوکھے موسم وچ علی دیاں دھیاں نوں رووݨ دی جا بݨا ݙتی۔ بڑا مشکل موسم ہے۔ اپݨے کم واسطے بندے گھروں نہیں نکلدے۔ ایݙے اوکھے موسم وچ پھوڑی وچھا ݙتی ہے۔ چھوڑ ݙیواں، میرا حق بݨدا ہئی تھائیں۔ لیکن جس مقصد واسطے اس اے پھوڑی وچھائی ہے، جنہاں دا سفر ڈھیر ہے، او آندیاں مکاݨ واسطے۔ بابا جی، میں اس وجہ توں اودا بھلا آکھے، تساں بزرگ ہیوے، خدا دی قسم ہے، اپݨیاں دا ستھر ہی بندے مغرب ویلے چا لیندن۔ اے جو اس ویلے تک وچھیا پیا ہے، کوئی تاں سوچیا انج تاں اڄڑین۔ ہائے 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 ہائے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ کوئی اس رنگ اچ اڄڑین، ݙینہہ وچھے ہوئے، راتی وچھے ہوئے۔ آؤ انہاں نوں پرچا لویے جنہاں نوں کہیں ناہی پرچایا۔ اکھ خالی نہ لے ونڄیں، میں تیری منت پیا کرینداں۔ جے وس پوی تاں واسطہ ای حسین دے ݙکھاں دا۔ ہنج لڑھ پوی تاں صاف نہ کریں۔ آخر تیرے نال دھی آئی ہوئی سی، ٻاہر نکلسیں نا، او اس ہنج دی گواہ بݨ ویسی۔ قیامت آلے ݙیہاڑے علی دی دھی نوں آکھسی، تیری چادر نوں ٻہوں روندا ہئی۔ ہائے ہائے ہائے۔ کوشش کریں، کوشش کریں۔ ہنج ہوندی ہے نصیب دی، چونکہ اڄ کل دیاں مجلساں دے وچ حال حال ڈھیر ہے تے ہنج گھٹ ہے۔ اے ہنج ہے ہی حسین دے زخم دا علاج۔ میں ہتھ ٻدھی کھڑاں، حسین دی ماں نوں خالی نہ ولاویں، جیڑھی آپ زخمی ہے تے ٻچڑا ٻہوں پیارا ہے، اس دے زخماں دا علاج لوݨ آئی ودی ہے۔ ݙیندے ہو اجازت؟ سݨاواں؟ میرا دین، میری دنیا، میرا رہنما حسین۔ میرے بزرگ ہی وے، سید ہی وے، سیداں تے میرا سوال ہے۔ ساریاں دھیاں دے پیو امیر نہیں ہوندے۔ ٻولو میرے نال۔ چاچا، اتھے کئی او دھیاں آئیاں ٻیٹھیاں جنہاں دے پیو ٻاہر مزدوری کریندن۔ مزدور پیو نوں اڳے پچھے چھٹی ملے نہ ملے، عید تے مل ویندی ہے۔ کئی پیو میں ݙٹھن جیڑھے عید آلے ݙینہہ گھر آندے پئے ہوندن، سواریاں آلیاں نوں ڈبل کرایہ ݙے کے آہدن، مینوں جلدی پہنچا، میریاں دھیاں انتظار اچ ہن۔ لایا قرآن میرے سر تے رکھ، جنہاں دھیاں دے ݙکھ میں ودا پڑھداں، عیداں تاں عیداں رہ ڳئیاں، پیکے کفن ای نہ ݙے۔ بھرا رت روندا ای، بھیݨ آہدی ای نہ رو، جیڑھا پائی ودیاں اسے نال دفنا۔ ہائے، کمال روحانیت ہے، کیا بات ہے۔ مطمئن کھڑا جو ہر اکھ پر نم ہو ڳئی ہے۔ وقار شیرازی صاحب اگر مجلس وچ موجود ہن تے ہک واری میرے سامݨے ہوون۔ شیرازی صاحب، ہک واری لڳے آؤ، ہک واری لڳے آؤ۔ علی دیاں دھیاں دا مداح خوان ہے۔ اتھائیں رک ونڄو۔ تساں میرے زواری دے سنگتی ہو۔ اساں کربلا کٹھے ڳئے ہاسے۔ میں کدی کݙاں کہیں دے اڳوں ہتھ نہیں ٻدھے۔ اے اڄ میں تیرے اڳوں ہتھ پیا ٻدھداں۔ جیلے مجلس مک ونڄے، خوش نہ ہوویں، اے نہ آکھیں میرے کول اتنے آئے، اتنے پڑھ ڳئے۔ جیلے ہر کوئی گھر ٹر ونڄے، دھیاں بھیݨاں رلا لویں، اتھے آ ٻہویں جتھے مٹی تے ٻہہ کے روندیاں ٻیٹھیاں۔ ڳل اچ کپڑا پا کے آکھیں راضی ونڄیں، میں ایہو کجھ پھردا ہائے۔ او تیرا سفر ڈھیر آئی، تیرے اکبر دی پھوڑی وچ۔ ہائے کرو یار، کیا روحانیت ہے بھائی۔ اے ویکھو، اے ہئی منظوری، اے ہئی علی دیاں دھیاں دی خیرات۔ کوثر بھرا، بندیاں صرف شام دا ناں سݨیا قبلہ۔ قرآن دی قسم ہے، مینوں ݙکھ لڳدا ہے اس بندے تے جیندی ہنج نہیں آندی، اس شام ݙٹھی جو نہیں۔ تیری لڑھدی ہنج دی قسم ہے، میں اس شام دا ناں کھڑا چینا جیڑھی علی دیاں دھیاں نوں کھا ڳئی۔ کرو، کرو ہائے۔ بزرگ وے، دعا کیتی کرو اپݨے بیٹے دے حق اچ، مولا اینوں اثر والا ذاکر بݨاوے۔ آ تینوں دو لفظاں اچ شام سݨاواں۔ قبلہ، میں زواری تے ونڄݨ لڳا۔ اس ݙینہہ میں بھائی نعلین کول مجلس پڑھی ہے۔ جیڑھے ݙینہہ میں ونڄݨا ہائی، اسے دن میں مجلس پڑھی ہے۔ مجلس چاچا، میں پڑھݨ واسطے ویندا پیا منبر تے، ڳلی دے وچ ڈھیر سارا رش ہائی۔ اسے رش دی وجہ نال ہک پردہ دار ڳلی اچ جھاݨ پئی۔ اڳلے بندے اڳاں رک ڳئے، پچھلے پچھاں رک ڳئے۔ ہر کوئی آکھݨ لڳ ڳیا، اللہ ڄاݨے کیندی بھیݨ اے جیڑھی جھاݨ پئی اے۔ چار بھرا اس بھیݨ دے ہن جیڑھے بھڄ کے آ ڳئے، انہاں بھیݨ نوں اٹھا لیا۔ لایا قرآن میرے سر تے رکھ، جݙاں علی دی دھی جھڑی اے۔ عورتاں ہی ہسدیاں ہن، مرد ہی ہسدے ہن۔ آہدیاں ہن، جیڑھی ٻہہ ٻہہ ودی ٹردی اے، علی دی وݙی دھی اے۔ ہائے، اللہ مان، اللہ مان۔ الحمدللہ۔ آکھے تاں چھوڑ ݙیواں، جے اجازت ݙینا ہے تاں مینوں ہک پراݨا جیہا بند یاد آ ڳیا۔ اے جیڑھا بند میں پڑھدا پیا، اس بند نوں لکھݨ والے قبر اچ سم ڳئے، پڑھݨ والے ذاکر ہی ٹر ڳئے۔ پڑھݨ والے انجے پڑھدے ہن، بھائی نعلین قرآن کوں پڑھ ڳئے دو قاری۔ او ہن اپݨی آپ مثال، ہک قاری پڑھیا چنجھ نیزے تے، ݙٹھا بھیݨ کوں بھیڑ۔ ہائے، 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 ہائے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ بھلا کرے۔ اجازت ݙیوو تاں سیدو، تہانوں ݙوجھے قاری دی تلاوت سݨاواں چا۔ ݙوجھے قاری پڑھیا، او وچ چوکاں دے، او کر ریش دے رنگ کوں لال، او وی مر ویندا بازاراں وچ جے نہ ہوندی عالیہ۔ ہائے، ہائے، ہائے بھلا ہووے۔ چاچا تیری لڑھدی ہنج دی قسم ہے۔ ݙوجھے قاری چوک اچ اس ویلے تلاوت شروع کیتی ہے، جیڑھلے شرم دے شہر دی او شہزادی بے شرم دے شہر اچ آ ڳئی۔ او لڳی او جئی چوٹ مہاری کوں، او بیمار دی کمر۔ آہدا ہئی پڑھ قرآن، میری ماں جھݨ پئی ہئی۔ امام حسین اجر ݙیوی، مالک زبان اچ اثر ݙیوی۔